جئي جهوليلال سنڌي ناٽڪ ڏسڻ ضرور ايندا ستائي تاريخ آتوار جي ڏينهن صبح يارهين وڳي کان پريتم داس دعا آر اين ٽي مارگ اندور. سائين اوهان سڀ اچو ٿا نه ستاويهه تاريخ آرتوار ڏينهن پريتم دعا پريتم لال دعا سڀا گرهه ۾ ناٽڪ جي منچن تي. وري اچون ٿا هڪ ناٽڪ کڻي ڪري توهان جي سامهون. ستاويهه تاريخ آتوار ڏينهن ڏينهن جو يارهين لڳي توهان سڀ اچجو. اسٿان پريتم لال دعا سڀاگرهه ريگل ترها. 3. سڀي ڀائر ڀينرن کي نماڻي وينتي آ ڪي سنڌي ناٽڪ ٿو رچيو وڃي اچو سڀي سمي تي اچي ٽائيم تي اچي ڏسو ڪيئن ڀاء ڀينر ڪيئن سنڌي ڀاشا کي وڌائين ٿا سنڌي ڳالهايو سنڌي ڪوٺايو سنڌي ڏسو اچو. پوء اچو ٿا نه هڪ نيو ناٽڪ ڏسڻ. آتوار ڏينهن ستاويهه تاريخ. صبح جو يارهين وڳي. پوڙهي جو پرڻو. مان انو. مان واسو. اچو اچو سنڌي ناٽڪ ڏسڻ اچو. آتوار ڏينهن صبح يارهين وڳي. اچو اچو ستاويهه تاريخ صبح جو يارهين وڳي ناٽڪ ڏسڻ. پيتم دعا سڀا گرهه ۾ سنڌي ناٽڪ ته ضرور اچجو. توهان جو اسان انتظار ڪنداسين. اندور واسيو اچو سنڌي سماج لاء ڪشن چند بيوس جو لکيل هڪ ناٽڪ پوڙهي جو پرڻو توهان لاء پيش ڪنداسين ستاويهه تاريخ ريگل چوراهي تي ريگل چوراهي تي نه پريتم داس دعا هال جي اندر سڀ اچجو گڏ ويهي ڪري آنند وٺنداسين ناٽڪ جو. پوء اچو ٿا نه سڀئي؟ سڀئي سنڌي ڀائر اچو ۽ جڳهه اٿو پريتم داس سڀاگرهه ريگل چوراهو تاريخ ستاويهه فروري آتوار جو ڏينهن صبح جو يارهين وڳي ناٽڪ جو نالو اٿو. پوڙهي جو پرڻو.